بنبو نم کسہ اس کیوہ کہ بیانا، مسونٹ اینو غم تا نشانہ۔ بنبو نم کسہ اس کیوہ کہ بیانا، مسونٹ اینو غم تا نشانہ۔ وخت آک ہنارک دور آک ہنانو، کوراک نا اینو خن تے ملانو، کوراک اینو تینا خن تے ملانو۔ بنس مددگار علی نواز مہربان، ترتیب فاروق ناز جتک، دا شاعری نن تو کاندھی مچوان، سلیکشن شاعر اسماعیل دلجلے نا اور آواز ءِ شہزاد نا۔ بنس بھائی یاسر جان نیچاری اور اسلم اسیر، فقیر جان ارمان، اکرم افسوس، بابل زیب نتوانی۔ خاص تعاون باغبان ٹائم قاضی ساران، سمیع اللہ بجوی نا اور مولا پاشتہ خانو زبیر زیت نا۔ خاص فرمائشی پیر قلندران علی مراد رند نا۔ ہر کس نا با آن بنگن دا گپے، است کنا مالو درد آتان ٹپے۔ اوقات آن تینا او بڑز ہنانو، انت کم اس پارک ننے ٹی خنانو۔ است نا جوش آن شعر آتے پاوہ، ای خن ہشوک آتے جوان چاوہ۔ او خن ہشورک انت اسے کرورک، بھازو کسک اٹے بند کرورک۔ منیوہ بے شک قسمت کمزورے، لیکن دا ہیت اوفتے آن زورے۔ نن وخت تو ہم اوار ہنانک، نن دوست دشمن کل ءِ خنانک۔ بدل مفک ہم قسمت شوما، دیر تو بدل کے وخت ای تینا۔ قسمت نا دو آن ای غم خنانوٹ، دا زندگی ءِ غم تیٹ ہشانوٹ۔ جور گلاب ءِ پیوند کرینے، حب و دنیا ءِ انت کھیل کرینے۔ اے دنیا انت آن نی انت کریسک، باوہ ءِ ماران جتا کریسک۔ ہندا وڑ اٹ ہم دنیا کھیل کیک، ایلم ءِ ہر ایلم آن نفرت کیک۔ لمہ سے نا ہر مسڑ تو جنگ ءِ، حب و دنیا ءِ دا رنگ پرنگ ءِ۔ شیطان انسان ءِ گمراہ تو کیک، چنکا ہیت آتا زو جنگ مریک۔ تینا دولت آ نی رعب کپیس، مفس دانا نی سوچ خلپیس۔ فخر ءِ کرک نی تینا خدا نا، سختی نا ٹیما کس سلپک رہانا۔ عزت تروکا پاکا خدا ءِ، الے نی گم کر دا تو دنیا ءِ۔ انسان اخس نی تو سوچ خلیسہ، دے اسہ دنیا غان دو خالی کاسہ۔ پیہنا پٹ پر والٹ خننگپک، اخس ہوغس دنیا فریاد ءِ بنپک۔ نئے الٹ ملا نئے ہم زگیری، مچا دنیا ءِ کرینٹ بریوی۔ عشق اٹی افک سرکار صافی، عقل بند کے دا اشارہ کافی۔ امید کپیس نا سمجھ میرا، بھروسہ کپیس سلوک دیرا۔ لغور نا سنگتی ءِ افیسک، موت نا تینا سوچے خلیسک۔ غم کندن بریرہ دریا نا لہراک، است ءِ ہشیرہ دردی آ شعراک۔ مخے کہ ہر کس دا شاعری تا، لعنت مرے اونا زندگی آ۔ مقصد تا انتے بن کسہ غاتے، پہہ مفک شیطی پاپا شکاتے۔ دا شاعری تے شوق اٹ بنوکاک، مخیرہ اکثر زیادہ گنوکاک۔ ارے پاموڑان کس غم خنانے، دا شاعری تے دردان لکھانے۔ پہہ کرو داسہ دیر اس ایوانے، دا کسہ غانا نا او مخانے۔ کسے استانا رازاتے تسوس، تینکن تینٹ نی نی کٹ اس خلکس۔ نے تو نے بھلو ڈائلاگ خلیکک، سختی نا ٹائما او سائیڈ مریکک۔ اے ٹائما بھلو نی ہیت کریسہ، تور نت تینا رانگی کاسہ۔ کاوہ ای خلقا واپس بروٹک، انتظار کیسہ کہ سر مروٹک۔ خل نمبر تا نمبر تا بندے، دوننگا گم کر لینا مڑدے۔ دنیا نا رنگ اندا وڑ چلیکک، عاشق ہر گام درد ملیکک۔ کپیس بھروسہ دوننگا یارا، سختی نا ٹائما اتو نا پارہ۔ شعر نا جاگہ شوکاک سلوکو، سلام کہ وخت وختا کنوکو۔ اوکے نا مر نن داسہ دغاتے، حساب کیرہ آسمان نا استاتے۔ بلبل نا جاگہ بومبے خناٹک، خلکوٹ ای سوچ دماغان ہناٹک۔ تسٹ مثال اس دنیا نا پارٹ، بنور دا کسہ ءِ بھازا کہ خارٹ۔ کتوے برداشت ٹکر قلم مس، قصہ او دوستاک داڑے ختم مس۔ دا قصہ ءِ ای لکھانٹ دردان، سمجھور تہ بھازاک لکھا تہ شونکان۔ پٹیوہ تینا قسمت ءِ پاوہ، افک خوشی ای غم تو کاوہ۔ ای بخت تو ہم دعویٰ کریٹک، ای تین تو تینٹ حیران اریٹ۔ ای ساتھ تسٹ بخت ساتھ تنے، بسونے غم خوشی چی بتنے۔ دا قصہ ءِ نم بنبو تو غور اٹ، یاسین شہزاد پائک تمیرٹ۔ اسماعیل جان نا آخری گپے، اس کا علیم زیب غم تیان کپے۔ ہوشنگ اٹ غم تان فقیری مسوٹ، اسوٹ اسماعیل دل جلے۔